وشات کناں مڑا چاروکاں بریک ءَ چہ رند، چونکہ بریک ءَ چہ ساری مئے گوں گپ تران کنگا اعجاز مہر سینئر احوالکار۔ تو ما گپ تران کنگا ایں کہ نااہلیں حاکمانی سببا پاکستان مزنیں بازیں چیلنجانی آئی ءَ را دیمپانی ایں اور مروچی کسے پاکستان ءَ مزنیں جنجالاں سرجمیں دنیا ءَ پاکستان یک حسابے ءَ ما بگوشیں کہ نام و دپ بیتا اور ایشی ءِ توکا ہچ وڑیں کسے نا معاملات کسے نا گہتری ءِ نیمگا نہ روگا ایں، چاہے آ ڈالر بہ بی، ہمساہگاں گوں تعلقات بہ باں یا خارجہ پالیسی بہ بی، گوستگیں سرکارانی کارکردگی انچو بیتگاں کہ سرجمیں دنیا چریشاں دلجم نہ ایں اور مروچی پاکستان کسے نا یہ نام گرے لسٹ ءِ توکا ہوار ایں۔ چو مہ بی کہ اگر انگا شرتر مہ بی، گڑا پاکستان ءِ نام باندا کسے نا بلیک لسٹ ءَ ہوار کنگ بہ بی، ناشرکارانی مدد و کمک ءَ۔ تو ما اشی سر گپ جنگ ءَ، مئے گوں ہمراہ داری کنگ ءَ ایں سینئر احوالکار ریحان دشتی صاحب۔ السلام علیکم ریحان دشتی صاحب۔ وعلیکم السلام۔ جی واجہ، باز منتوار ریحان صاحب۔ ما مروچی گپ تران کنگ ءَ ایں پاکستان ءِ مطلب جو چیلنجز کہ استیں، بازیں دیمپانی مشکلات و جنجال، یعنی یک سبب کہ استیں نا نااہل حکمرانانی ردیں کہ استیں نا پالیسیاں یا آیانی کار نہ کنگ ءِ وڑ و ڈول و طریقہ۔ شما چہ پیم سمجھگ ءَ کہ مروچی پاکستان جو سرجمیں دنیا نام و دپ ایں، ہمک پڑا ما بچارے پاکستان نزور ایں؟ جی بالکل، تئی منت واراں کہ باز یک اہمیں مرچی سرحالے تو آورتا، اشی سر گپ و تران کنگا ئے۔ باقی تو اے گپا راست گوشگا ئے کہ ما اگاں وتی سروکاں بچاریں، ما وتی لیڈراں بچاریں، ما وتی سجیں لیڈراں اگاں بچاریں، ایشانی توکا گیشتریں لیڈر کہ استاں، انچیں نالائق و ناسرپد و نازانتیں مردماں۔ تو اے ہما مردماں کہ اے چا ادا کاں ووٹ کٹاں و زر بنیادا کہ آہاں نہ زر است و آ ووٹ کٹاں دیما کاں۔ اگاں پاکستان توکا ما بچاریں، لیڈراں بچاریں کہ بازیں انچیں لیڈر استاں کہ آہانی ڈگری کہ استاں، آ جعلی ڈگری بوتگاں، دو نمبر ڈگری بوتگاں، پرچا کہ آ مردم کہ پارلیمنٹ ءَ بیئے، آ پہ قوم ءِ واسطہ، پہ راج ءِ واسطہ ہچ شریں کت نہ کاں۔ ہمے رنگا ہزارانی حسابا کہ سیاستدان استاں، اشاناں نااہل کنگ بوتا و بازیں اگاں سیاستدان انو کہ ووٹاں اوشتاتگاں، بازیں نہ ہم ڈگری نیست و بے وانندہ مردماں۔ و انچیں مردم است کہ آہاں میٹرک نہ کتا، آہاں کہ میٹرک نہ کتا، آ چون کاہاں تو ادا پارلیمنٹ ءَ ننداں و ملک ءِ واسطہ قانون سازی و آئین جوڑ کناں و ملک ءِ دیمروئی ءِ واسطہ کار کناں، پرچا کہ آئی ءِ جند کہ ہچ چیزا دنیا ءِ بابت ءَ سرپد نہ انت۔ ہمے واسطہ کہ پاکستان اگاں بچارے پورے دنیا ءَ بدنامیں، گڑا آئی ءِ مستریں وجہ نالائق و ناکامیں لیڈر استاں۔ و ہمے رنگا پاکستان ءِ اگاں سجیں لیڈران ءَ ما شری ءِ سرا اگاں گیچنی ءَ بکنیں، بگیچیں و گڑا ایشی ءِ توکا مارا ہچ شریں مردم دستا نہ کپی کہ آ بہ بیت کہ ما گوشت بکنیں کہ یک شریں لیڈرے ملک ءِ واسطہ، ملک ءِ دیمروئی ءِ واسطہ روت۔ اگاں اے 70 سالاں ما بچاریں کہ 70 سالانی توکا چوشیں شریں لیڈر بدا مارا دست نہ کپتا کہ ملک ءَ تھنا دیما بہ بارت۔ ء تھنا ہما لیڈراں کہ آ نزاناں ہچ ءَ سرپد نہ آں، وتی جند ءِ دیمروئی ءِ واسطہ کار کناں۔ و بازیں انچیں سیاستدان استاں کہ من ساری ہمے وڑ گوشگا اتاں کہ آہانی ڈگری جعلی آں، آ جاہلیں مردماں۔ یک اگاں پی ایچ ڈی ڈاکٹرے بہ بی یا ایم فل یا ماسٹر کتا، ایون آئی ءَ گریجویشن کتا، آ اگاں برو اے نالائکیں مردماں را ووٹ بداں، اے و شرمے گو لج ءِ گپے مئے واسطہ۔ مئے کہ گچین کاری پیداکاں، اے گچین کاریاں مارا چار و بچار و سوچگی ایں مردماں کہ ما کجا مردماں را ووٹ دیگا ایں۔ بچار درستاں چہ شرتریں مئے سوچ و سمجھ ہمے بہ بی کہ ما اے لیڈر وتی بنائینگا ایں، ایشی ءَ دیما برگا ایں، اے چیزے زانت و دنیا ءِ بابت ءَ سرپدیں یا وتی راج و قوم ءِ بابت ءَ سرپدیں اناں۔ ریحان دشتی صاحب، بالکل شما راست گوشگا۔ اگر چیزے موتی، اگر ما دنیا ءِ ایدگہ لہتیں ملکانی سرا چمشانک بدیں، گڑا مارا گندگا کہ چائنا، مارا گندگا کہ ٹرکی، مارا گندگا کہ امریکہ و ایدگہ کسنا ملک۔ اگر ما چائنا ءِ گپا بجنیں، گڑا ژی چنگ پنگ ہما لیڈر ایں کہ آئی ءَ مروچی کسنا چائنا ءِ کسنا معیشت کسنا آزمان ءَ سر کتا۔ اگر ما ٹرکی ءَ بچاریں، گڑا آئی ءَ کسنا رجب طیب اردگان ءِ سیاست ءَ یک بلائیں کسنا یک ہما ناکامی، یک بغاوتے ناکام کو اور بے سوب کو، فوجی بغاوتے۔ مروچی آئی ءِ مردم آئی ءِ ہمراہ، پرچا کہ آیاں اے وڑا کسنا وتی عوام ءِ گوں ہمراہداری کتا اور ژی چن پنگ ہم کسنا ہمے وڑا وتی عوام ءِ ہمراہداری کو۔ گڑا مئے ملک ءَ چوشیں چیز گندگ نہ آئے گئے۔ جی بالکل، تو راست گوشے۔ درستاں چہ مستریں چیز ایش کہ وانندہ و زانتکار و سرپدیں و یک ویژن ء بزوری تو دیما برو، مردم سمجھا کیت کہ واقعی یک وانندہ سرپدی مردمے اتکا و آئی ء یک ویژنے است و ملک ء دیما با و پورے دنیا ء توکا ملک ء یک بلاہیں جاگہے ء ایر کنت و ملک ء ترقی داں۔ پرچا کہ دگہ ملکاں اگاں ما بچاریں، آ وتی ملک ء بارہ ء جیڑاں تو سوچاں، پرچا کہ آ وانندہ ایں و زانتکاریں و سرپدی مردماں۔ ہمے رنگ ء اگاں ما وتی ہند و دمگاں بچاریں کہ مئے نیمگ ء بازیں انچیں مردم بوتگاں، مارا برے برے کندگ کیت کہ سینیٹر بوتگاں، سینیٹ ء اتکگاں۔ بلوچستان ء مثال ء بزور، مئے وتی ہند و دمگ ء مثال ء بزور کہ اودا چہ سینیٹ ء اتکگاں، اے انچیں نالائک و نزانتکاریں مردم بوتگاں کہ ادا اتکگاں، اشانا اردو ء گپ ہم نزانتا۔ خیر، اردو ء اگاں کسے گپ نزانت، اے ضروری نہ انت کہ آ وانندہ نہ انت، بلے کم سے کم وانندہ بہ بی، سرپد بہ بی۔ ادا اتکا برے برے اگاں بلوچستان ء حوالہ چہ احتجاج کنگ بوتا، آئی جند سرپد نہ بوتگ کہ بلوچستان ء چی بوگا انت۔ نوں ہمے وڑا ما اگاں بلوچستان لیڈراں بچاریں، اگاں بلوچستان ء ما ٹچے بدییں کہ بلوچستان ء توک ء کہ لیڈر مئے استاں، انوں کہ گچین کاری 25 جولائی ء بوگا ہاں و 5 سال ء بعد پدا اے گچین کاری ء وھد و موہ رسی، بارے کئے مریت کئے زندگ بی، بلے مارا انوں سوچگی و جیڑگی و چارگی کہ مارا کئے بلوچستان ء توکا آرگی انت۔ پرچا کہ بلوچستان توکا، اے ملک ء توکا کہ ملکی لیڈر استاں، آہاں منتگ و اے گپ ء ہر وھد ء مناں کہ بلوچستان ہر وھد ء پشترا روگا انت۔ بلوچستان توکا ہر وڑیں حالات بہ باں، بلے بلوچستان ء حالات ہم سک باز خراب آں۔ بلوچستان توکا وانگ و زانگ ہم نہیں، بلوچستان توکا دیمروئی ء کار ہچ وڑا نہ بوگا۔ بلے ہمے مئے ایم این اے کہ استاں، مئے وزیر استاں، مئے ایم پی اے آں، مئے سینیٹر آں، اے ہم ادا پارلیمنٹ ء نشتگاں، بلے اے زندگی ء یک گپے نہ جناں و بلوچستان ء واسطہ یک شریں کارے نہ کناں، پرچا کہ اشان ء ہچ سوچ و سمجھ نہیں۔ اشانی مستریں کار ہمیش انت کہ اے ناسرپدیں مردماں و بازیں مردماں، اے گپ نہیں کہ 100 درصد کہ استاں سجیں نالائکاں، بلے بازیں مردم اشانی توکا استاں و گیشتریں کہ آ وانندہ مردم نہ آں و ہچ چیزا زانت و سرپدی آہانی توکا نیست۔ پرچا کہ زانت و سرپدی بیت تو وتی قوم ء وتی راج ء دیمروئی بابت ء سوچے۔ ہمے وڑا ملک ء لیڈر ہم ہمے رنگا ہاں، تو بازینانی ساری ء ما انچو ترا گوشگا اتاں کہ آہانی کہ ڈگری جعلی ہاں، آ کہ لچی و ٹگی ء سرا کاہنت پارلیمنٹ ء نندا، گڑا آ پہ وتی قوم ء واسطہ کجا سوچنت؟ ہمے وڑا بلوچستان ء بابت ء ہم مئے ہمیش انت کہ ہما سرپدی و زانتکاریں مردماں را مارا گچین کاری ء دیما آرگی انت، وانندہ مردم و زانتکاریں سرپدیں مردمے کہ گڑا آ پہ وتی راج ء، وتی قوم ء، وتی ملک ء، وتی ڈیھ ء بابت ء درساں چہ ساری سوچیت۔ بالکل، شما راست گوشے ریحان دشتی، ما یک، اے جو بلوچستان ء شما حاکمانی کہ گپا ء، ادا من یک شعرے یاد آیگ ء کہ گشاں بے باوریں زندا زمینی حاکماں شوہاز، کجا اے عیش و نوشایاں سرئے مئے آزماں گاریں۔ واہ، واہ، باز وش۔ تو گڑا اے کہ بلوچستان ء کہ انوگیں جو سچویشن ء تو گپ کنگا ئے، گڑا اے وا انچوشیں کہ بلوچستان ء تہا ہما دیمروی کنگ ء واسطہ، دیمروی دئیگ ء واسطہ آ شریں لیڈرانی کمی یا شریں مردمانی کمی انت، چونکہ تو گو کہ بازیں کسے نا سینیٹراں اردو گپ نہ جاناں، گڑا آ چہ پیم کسے نا ملک و راج ء دیمروی و ترقی ء واسطہ کسے نا شریں کار کت کناں یا مہلوک ء را کسے نا سرپدی دات کناں یا وانگ و زانگ ء حوالہ چہ کسے نا کارے کت کناں؟ جی ہو، بالکل تو راست گوشگا تے، تو باز جوانیں وشیں شعرے وانت کہ اے حالاتانی توکا شعر ہمدا انچو فٹ بوگا ات۔ بلے گپ ہمیش انت کہ ما انچو ساری گوشگا اتاں کہ مئے ملک ء توکا کہ نالائکیں ہما لیڈر کہ استاں، ما بایدگیں اے چکرا اے نالائکیں لیڈراں مزورین و پارلیمنٹ ء منا دین، اشانا ایم این اے، ایم پی اے و سینیٹر مہ بنائینے، پرچا کہ ما اگاں اشانا ایم این اے، ایم پی اے و وزیر بنائینے، گڑا پنچ ء پدا ما وتی سرا وت جنیں۔ ما ہمے وڑا کہ سجا چارگا انت کہ ساریا کہ اے مردم اتکگاں، اشاں پہ ملک ء واسطہ، پہ بلوچستان واسطہ، پہ بلوچ قوم ء، پہ بلوچ راج ء واسطہ، پہ دیمروئی ء بابت ء بغیر نا کہ نادراہی ء وڑ و ڈولیں نوکیں ہاسپٹل بنائینگ بوگا انت، نا کہ شریں یونیورسٹی و کالج بنائینگ بوگا انت۔ ہر ادارہاں وتی مردماں، وتی سفارشی مردماں کاراں و بازیں جاگہاں ہمے اطلاعات انت کہ اے مردم کہ استاں مردماناں نوکری دیاں، بازینانا ادا زر گراں و لکھانی حسابا نوکریاں بہا ہم کناں۔ پرچا کہ آ کہ نالائکیں مردمے، آ کجا میرٹ ء سرا مردم کاری و ایر کاں؟ آ گوشی من نالائکے آں، منی جاگہ ما زر گرگا ایں، نالائکے کہ آئی ء را ہچ قوم ء گوں راج ء ہچ سوچ و ہچ وڑیں فکر نیست۔ آئی ء چشیں جنجال آئی ء سرا نیست کہ آ قوم ء بارا بسوچی، آ تہنا وتی لاپ ء پر کنگ ء واسطہ کوشش کنت۔ ہمے وڑا ما ہمے وتی کہ گچین کاری بوگا ایں، 25 جولائی ء بوگا ایں، ما ووٹر کہ استاں، بلوچ قوم استیں، بلوچ راج استیں، بلوچ راج ء را ہمے گوشگ لوٹاں کہ شما کوشش بکنے کہ اگاں گچین گچین کاری ءَ روئے بہر زورے، بلے درساں چہ ساری بسوچے، بچارے، بسمجھے، بپہمے کہ شما کیا وتی ووٹ ءَ دیگا ئے ءُ چونیں مردمے۔ اے 5 سال ءَ ساری شما اے مرد ءَ را دیستہ کہ مرچی شمئے لوگ ءِ دپا پیداکیں ءُ شما اے چیزا شری ءِ سرا بچاریت کہ ما کئے، کجام جاگہ ءُ چہ وڑیں مردمے ءَ را ووٹ دیگا ایں۔ ہمے وڑا مرچاں، انچو کہ سوشل میڈیا ءِ دور ایں، سوشل میڈیا بازیں جوک تری کہ برے برے مرچاں کہ پرس استاں، برے مردمے ءَ را 5 سال بھی مرتا، کس آئی ءِ پرساں نہ شتا، آ بیران بوتا، بلے انو آئی ءِ پرساں آگاں ءُ پاتیا کنگاں۔ نوں ما سمجھگا ایں کہ واقعی ووٹ نزیکا ایں۔ ہمے رنگا ایں مرچاں کہ ووٹ ءِ گچین کاری کہ نزیک بوتا، ووٹ کہ نزیک بوتگا، گڑا مردم آہگا آں ووٹ ءِ پنڈگ ءِ واسطہ۔ اے تہنا ووٹ ءِ پنڈگا کاہاں، ووٹ ءَ چہ بعد کس اشانا نہ گندیت۔ پرچہ کہ ما اگاں ناسرپدیں ءُ نزانتکاریں مردماں را کہ ووٹ دئیں، گڑا مئے عاقبت ہمے وڑ بیت۔ اچھا، ریحان دشتی صاحب، بالکل شما یک باز شریں گپے جا کہ اے 5 5 سال ءَ گندگ نہ باں اور پدا ووٹ کہ نزیک باں، گڑا اے ہما مردمانی ہم پرسا گندگ میں کہ آہانا مرتا 5 سال بیتا۔ تو انو کہ استنا جو ما بلوچستان ءِ ما سینیرو ءَ بچاریں تو کہ ظاہر ایں کہ ملکانی دیمروی اور ترقی ءِ راز گوں آئی ءِ وانگ ءُ زانگ ءَ ہمگرنچیں بستہ۔ بلے بلوچستان ءِ تہا ما گندگ ءَ ایں کہ سئے انچیں پڑاں آیانی تہا ہچ وڑیں دلگوشی دئیگ نہ بوتہ، چونکہ تو وتی تجزیہ ءِ توکا لہتیں چیزانی ذکر کو، یکے تو وانگ ءُ زانگ ءِ، دومی آپ ءُ لین ءِ جیڑہ ایں، اور پدا سیمی مستریں مسئلہ کہ استنا ہیلتھ ءِ معاملات استاں کہ اودا ہاسپٹل، گڑا انچو ارباں کرباں کہ استنا اے کلدار کہ استنا بجٹ ءِ صورتا کہ استنا کایاں، اے کجا گار ءُ بیگواہ باں، پدا ہمے مردم کہ استنا سوبمند باں، پدا دیمے کہ استنا بجٹ ءِ ورگا دیما کایاں۔ بچا، اے گپے ہستیں کہ ما اگاں بلوچستان ءِ توکا بچاریں کہ بلوچستان ءِ توکا کس چار ءُ گزار نہ کن۔ یکے ہستیں کہ نیب ہستیں، ما گندگا ایں نیب انو ادا لسیں مردمانی ہلاپ ءَ ادا ایکٹیو بوتا ءُ آہانی خلاف ءَ کاروائی کنگ ءَ، پرچا کہ اے ادے خبر مین اسٹریم میڈیا ءَ کہ خبر کہ گڑا نیب ایکشن زوری۔ اگاں بلوچستان ءِ حوالہ ءَ بچارے کہ بلوچستان ءِ توکا اے اربانی حساب ءَ زر کہ کاہاں شان رساں، فنڈ رساں، ترقیاتی فنڈ رساں، اے سجیں زرانا وتی لاپا کننت ءُ وراں ءُ کرپشن بوگا ایں۔ ہمے وڑا گوستگیں حکومت بوتگاں، نیشنل پارٹی بہ بی یا مسلم لیگ نون زہری صاحب ءِ حکومت بہ بی، گڑا ایشاں گیشا چہ گیش ہمے کوشش کتا کہ اے مارا موقع رستا، اے موقع ما ضائع مکنیں ءُ گیشا چہ گیش کرپشن بکنیں۔ ہرچ زرے کہ مئے دستا کپی، ما زراں بزوریں ءُ بوریں ءُ ہرچ نوکری کہ کیت وتی خاندان ءِ وتی نزدیکیں مردمانا آ نوکریاں بدینت۔ ایشانی مقصد ہمے بوتا۔ اگاں بچار چارگا مول ءُ مراد نیشنل پارٹی ہمے بوتا ءُ مقصد ہمے بوتا کہ ما وانگ ءُ زانگا دیما برے۔ ہو ہمے رنگ ہم بچارے کہ وانگ ءُ زانگ ءِ واسطہ نیشنل پارٹی ءِ ہچ وڑیں کرد نہ بوتا ءُ نیشنل پارٹی ءَ ہچ وڑیں شریں کار پہ بلوچ راجا نہ کتا۔ ءُ دومی مسئلہ مئے ہمیش انت کہ ہیلتھ ءِ مسئلہ استیں، مئے جان سلامتی ءِ مسئلہ استیں۔ ہمے وڑا ما بچارے کہ جان سلامتی ءِ واسطہ ہر ہند ءُ دمگا مردم اے انسان ءِ بنیادی حقاں، ایشی ءِ واسطہ کسے ءَ را احتجاج ءُ جلسہ ءُ ایشی ءِ واسطہ کسے دھرنا دیگ ءِ ضرورت نہ انت۔ اے حکومت ءِ مستریں ذمہ واری استیں کہ درستاں چہ ساری وتی مہلوک ءَ ہما کہ بنکی حق استاں آہاں بداں۔ وانگ ءُ زانگ بہ بی، ہیلتھ ءِ مسئلہ بہ بی، ءُ اے دگہ مسئلہ بہ باں تو مسئلہ ءُ جیڑہ بہ باں۔ مرچی ما بچاریں کہ اشانی واسطہ ما احتجاج کنگا ایں کہ مئے کرا اسپتال نہیں، مئے کرا وانگ ءُ زانگ ءِ جاگہ نہیں، تو مئے کرا شریں ادا مارا ٹیچر دیگ بوگا نہیں، کرپشن بوگا۔ اے کہ بنکی مسئلہ ہم مئیگاں دیگا نہ، اے دیمترا پہ بلوچستان۔ ریحان دشتی صاحب، بالکل شما صحیح گوشے کہ انو ما شمارا یک دگہ ہم جستے کناں کہ چو ما گندیں کہ چاریں صوبہ گوں وفاق ءَ ہمگرنچ آں، لیکن سئے صوبہانی ہمگرنچی محکم ایں، بلوچستان ءِ وفاق ءَ گوں ہمگرنچی آ وڑا محکم نہ، یعنی وجہ چی ایں کہ آیا ما گوستیں حکمران آں کہ آ وتی بارہ ءَ وتی حق ءَ شری ءِ سرا پچگت نہ کناں، یا کہ آیاں وتی جندے واسطہ چیزے رسی، آ اے حوالہ چہ بلوچستان ءِ حق ءِ پچگرگا ہاموش آں، پدا اے زر لیپس بیاں، پدا ہمے گوشگ بی کہ بلوچستان ءَ درستاں چہ گیش کرپشن بی، درستاں چہ گیش ورگ بی، تو آیا سبب چی ایں کہ بلوچستان ءِ حاکم وتی بلوچستان ءِ حق ءَ چہ وفاق ءَ گرگا نزور گندگ باں؟ جی بالکل، تو راست گوشگا ئے۔ اے دوئیں وجہ استاں کہ بلوچستان لیڈر استاں، مستریں ایشی کہ بلوچستان لیڈر اگاں زرے بگراں، آ کرپشن کناں و آہاں وراں و شری سرا وتی حقا گپت نہ کناں۔ اگاں باندا روچ حق ءِ گرگا برواں، اودا چہ وفاق ءِ نیمگا چہ اشاں ہمے جواب رسی کہ ساری ءَ ما شمارا اے زر داتگاں، اے شما زر کجا خرچ کتگاں؟ اے جستا چہ بچگ ءِ واسطہ دیمترا بلوچستان ءِ حق ءِ گرگا نہ رواں۔ و دومی گپ اش انت کہ مئے لیڈر نالائکیں لیڈراں، ساری ہم گوشگا اتاں کہ مئے لیڈر کہ استاں، مئے لیڈر ہچ چیزا سرپد نہ۔ مئے لیڈرانی مستریں مول و مراد اے نہ کہ بلوچستان و بلوچ قوم دیمروئی بکاں و دیما برو ترقی بکاں۔ مئے لیڈرانی مستریں مول و مراد ہمیش انت کہ مئے لاپ پر بہ بی و گیشتر مارا زر برسی۔ ہمے لیڈر بوتگاں، ڈاکٹر مالک صاحب بلوچ ءَ بچارے کہ آ 2007 ءَ، 2008 ءَ یک 70 سائیکلے ءَ سوار بوتا، مرچی باندا آئی ءِ پشتا 10، 12 ہما وی ایٹ گاڑی کہ 2، 2، 3، 3 کروڑ آہانی قیمتیں آئی ءِ کرا استا و آئی ءِ پشت و دیما ترگا انت۔ ایشی مقصد ایشی کہ بچار کہ آ کہ کاہنت گڑا وتی لاپا گیش اچ گیش پر کناں و وت۔ بالکل، ریحان دشتی صاحب، شما یک باز شریں چسنا نیمگا کسنا دلگوشی دات۔ واقعی کہ انو گاڑیانی باز اور شما باز شریں تجزیہ کوئے اے سرحال ءِ سر، شمئے باز باز منتوار۔ اور مئے گوں ہمراہداری کنگا سینئر احوالکار ریحان دشتی، آئی شما گپ گوش داشت، آئی شما تجزیہ گوش داشت کہ آئی ءَ لبز کارمرز کو کہ رد، نالائق کہ استنا لیڈرانی سببا مروچی بلوچستان بزگے اور ملک کہ استنا بازیں چیلنجانی دیمپانی۔ تو ما ادا زوریں بریک، بریک ءَ رند کائیں گیشیں گپ جنیں۔